ہاں کلیم لشاری، تیرے دروازے تے آیا کھڑاں، دروازہ کھول۔ ٹھیک ہے، تیں آکھیے لوکیشن ݙے، تے میں فلانی جا تے رہندا پیاں، تے ڈھیکڑی جا تے تیرے دروازے تے آیا کھڑاں، ٻاہر نکل آ، ٻاہر نکل آ۔ کلا انسان ہے، توں وݙی لوکیشن ݙیوݨ والا، میں ڄاݨداں تیکوں۔ ٹھیک ہے، اساں ہݨ آئے کھڑے آں، نکل آ ٻاہروں۔ ٹھیک ہے، اگر تیری جرات ہے، میں بریمان ٻیٹھاں تے سرعام میݙی دکان ہے، توں آ پیا، تیکوں میں جواب ݙیساں، ورنہ توں لوکیشن گھر دے دروازے ݙے کھڑے، دلہ انسان آ، بے غیرت انسان آ۔ توں آ، اساں تیرے گھر دے ٻاہروں آئے کھڑے، توں ٻاہر نکل آ۔ تمیز تاں کائنی، شعور کائنی، ورنہ توں لوکیشن ݙیوݨ والا ہی۔ ٹھیک ہے، بھڑ ڳئی بھڑوائی۔ جیڑھی بلائیں سڄیا، میݙی ڳالھ وی سݨ۔ اے پنگے پورے ٻنہیں وچ اگر مان تے اتنا گھر ہے، اتنا گھر ہے، اتنا گھر ہے، اتنا میکوں علم تھئے کہ بھئی اے اتنا گھر ہے۔ میں اتھاں آیا کھڑاں۔ میں تیکوں ثبوت ݙتی کھڑاں۔ توں آ۔ اگر السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں تساں آپ وی ٹھیک ہوسو، اللہ پاک تہاکوں خوش و خرم رکھے۔ ساݙیاں دعائیں تہاݙے نال ہن۔ جی دوستو، ہک ذاتی مصروفیت ہئی، میں اتھاں کونا ہمی، شہر توں ٻاہر ہمی، میں ڳیا ہویا ہمی لاہور۔ تے اتھوں واپس آیاں تے دوستاں دی خدمت دے وچ حاضر تھی ڳیاں۔ تے جی دوستو، اے ویڈیو تساں ݙٹھی ہے، ݙیکھ گھدی وے نا۔ اے بندہ میکوں نہیں پتہ اے کون ہے تے کون نہیں۔ سوشل میڈیا دے اتے اس دی دھمکی وائرل تھئی ودی ہے۔ کوئی کلیم لشاری ہے، اس دے دروازے تے ونڄ کے تے اے بندہ اس کوں دھمکی ݙیندا کھڑوتا ہے، ٻاہروں نکل آ، انج کر، اونج کر۔ سیم ایہا پوزیشن شاکر کھکھ دی ہئی۔ او وی تساں ویڈیو ݙٹھی ہوسی سوشل میڈیا دے اتے، جݙاں سجی بریگیڈ دے دروازے تے اسلحے سمیت، بنداں سمیت مرحوم شاکر کھکھ ڳیا ہئی۔ اس توں بعد اس وی ایہے پنگے پوزے ہن، اس دنیا توں چلا ڳیا۔ اس توں بعد بصرہ مریڑی ہئی، پنگے پوزے ہن، او وی اس دنیا توں چلا ڳیا۔ اے پچھاں تساں دید مارو، اے پنگے پوزے کتنے بنداں دا سر گھن ڳئے۔ سارے سرائیکی وسیب کوں اے پوزے گھن ڳئن، یقین کرو۔ کتنے سوہݨے سوہݨے نوجوان اس دنیا توں لڳے ڳئن، جوانی دے وچ لڳے ڳئن۔ ہݨ جیڑھا بندہ اے دھمکی ݙیوݨ ڳیا کھڑوتا ہے، میکوں نہیں پتہ کون ہے، کون نہیں۔ ہݨ جیندے دروازے دے اتے آ کے پرلا دھمکی ݙیندا ہے نا، اوندے واسطے ٻہوں وݙی بے عزتی ہوندی ہے۔ سوشل میڈیا دا دور ہے، ویڈیو جیڑھلے ٹک ٹاک تے یا فیس بک تے آندی ہے، او پوری ورلڈ اچ، پوری دنیا اچ گھومدی ہے۔ لکھاں دی تعداد اچ اس ویڈیو کوں بندے ݙیہدن۔ او جیڑھے مخالف گروپ والے ہوندن، انہاں کوں یار دوست آہدن، یار فلانا بندہ تاں تیکوں جیڑھا نا بڑیاں دھمکیاں ݙیندا پئے، بڑیاں تڑیاں ݙیندا پئے، توں چپ کر کے ٻیٹھا ہیں، تیں بھلا جواب ہی نہیں ݙتا۔ وت او جیڑھلے ویڈیو بݨیندن تے اتھوں چپ کلیش ودھ ویندی ہے۔ بہرحال، جیڑھا کلیم لشاری ہئی، میکوں نہیں پتہ او کون ہے، کون نہیں، یا انہاں دا آپس دے وچ رولا کیڑھا ہے، میکوں اے وی نہیں پتہ۔ لیکن اس ایندے جواب وچ ویڈیو نہیں بݨائی، تاں اس سمجھداری دا ثبوت ݙتا ہے۔ اگر او ویڈیو بݨاوے ہا تاں رولا ٻہوں سارا ودھ ونڄے ہا۔ سارے سرائیکی وسیب کوں پتہ نہیں کہ تھی ڳئے یار۔ کیوں اساں نہیں سوچیندے اپݨے گھر آلاں دے بارے چ، اپݨے ٻچاں دے بارے چ، کہ ساݙے توں بعد سارے ٻچے رل ویسن، سارے گھر آلے تباہ تھی ویسن۔ آپ جوانی دے وچ قبراں چ بندہ وڑ ویندا ہے۔ پچھلاں دی کݙاں پریشانی دا احساس کیتا وے؟ انہاں دا احساس وی تاں تہاکوں کرݨا چاہیدا ہے۔ باقی جیڑھے سارے ادارے ہن، اے وی خاموش ہن۔ ہݨ ایف آئی اے دا حق بݨدا ہے، کوئی بندہ اسلحہ گھن کے یا اینجھیاں دھمکیاں ݙے کے سوشل میڈیا دے اتے آوے تاں ایف آئی اے آلے اس تے لازمی کارروائی کرن۔ اگر پنج ست بنداں کوں نپ کے قرار واقعی سزا ݙے ݙتی ونڄے تاں سوشل میڈیا دے اتے امید ہے کہ دھمکیاں دا سلسلہ بند تھی ویسی، اے سلسلہ نہ ہوسی۔ اے جیڑھا نوجوان دوست ہے، ساݙا نوجوان بھرا ہے، ایکوں وی اساں آکھسوں کہ یار، کہیں دے دروازے دے اتے ونڄ کے اے دھمکیاں ݙیوݨا مناسب نہیں۔ کوئی شریف آدمی ایسا کم نہیں کریندا۔ تہاݙا اگر کوئی اختلاف ہے، اپݨے یاراں دوستاں کوں ݙسو، اپݨے بزرگاں کوں ݙسو، مل ٻہہ کے اس دا حل کڈھن۔ ٻہہ کے ڳل بات نال حل نکلدا ہے۔ دھمکیاں ݙیوݨ نال یا اسلحہ چا کے تے میدان وچ آوݨ دا کوئی ایندا حل اے کونی۔ اسلحہ چا کے دھمکیاں جݙاں ݙیسو تے ایویں سمجھو بھئی وت تہاݙا جیڑھا ہے نا زندگی دا سفر جیڑھا ہے نا نیڑے لڳݨ والا ہے۔ کیونکہ جیڑھا اڳوں ٻیٹھا ہے، جیکوں دھمکی ملدی پئی ہے، چپ کر کے تے او وی نہ ٻیٹھا رہسی۔ او وی تے سوچیسی کہ جیڑھا اڄ میݙے گھر تک لڳا ہے، میکوں گھر دے وچ آ کے دھمکی ݙے ڳئے تے کل کوں پتہ نہیں او بندہ کیا کریسی۔ اس وی تے وت اڳوں قدم اٹھاوݨا ہے، جیڑھا کہ ٻہوں نقصان دہ ہے۔ یار، اس جوان کوں سوچݨا چاہیدا ہے کہ اڳے کتنے جوان پنگے پوزے دے وچ لڳے ڳئے۔ بسرے مریڑی کوں ݙیکھ گھنو، مرحوم کوں اللہ کوں بخشے، شاکر حق کوں ݙیکھ گھنو، اللہ کوں بخشے۔ کیݙے سوہݨے سوہݨے جوان ہن، ٻچے یتیم تھی ڳئن، عورتاں بیوہ تھی ڳئین، انہاں دے گھر دے حالات ݙیکھو کے تھی ڳئن۔ انہاں دے گھراں دے حالات تاں ݙیکھو، دشمنیاں دے وچ کوئی کتھاں ہے، کوئی کتھاں ہے، گھر توں ہی بے گھر تھی ڳئے نے بندے۔ اس دشمنیاں دے وچ تے اس پنگے پوزے دے وچ۔ کے شے پئی ہے یار پنگے پوزے دے وچ؟ چند ݙیہاڑاں دی زندگی ہے، چند ݙیہاڑاں دی۔ او ہک شعر ہے، عمر دراز مانگ کے لائے تھے چار دن، دو آرزو میں کٹ گئے، دو انتظار میں۔ ݙو ݙیہاڑاں دی زندگی ہے بھائی جان۔ مہربانی کرو، محبت دا پیغام ݙیو۔ اے سوشل میڈیا دا جیڑھا منفی استعمال اساں کریندے ہیں، اے نہایت ہی غلط ہے۔ مثبت ساکوں جیڑھا ہے نا سوچ رکھݨی چاہیدی ہے تے مثبت طریقے نال اس کوں استعمال کرݨا چاہیدا ہے۔ جیڑھے ساݙے اے میسج ٻاہر والی دنیا والے ݙیہدن، انہاں دا ساݙے ملک دے بارے، ساݙے قوم دے بارے چ انہاں دے کیا تاثرات ہوسن؟ او کیا آکھسن کہ یار، اے لوگ کس قسم دے لوگ ہن جیڑھے ٻہہ کے آپس دے وچ فیصلہ نہیں کریندے؟ ہݨ تھیندا کہ اے نوجوان سوشل میڈیا دے اتے آ کے دھمکیاں لا ݙیندن، گھر آلاں کوں، بزرگاں کوں اس ڳالھ دا علم ہی کونی ہوندا کہ انہاں دا کیڑھا رولا چلدا پئے تے کس وجہ کول چلدا پئے۔ اچانک اس ٹائم پتہ لڳدا ہے کہ جس ٹائم کوئی نقصان تھی ویندا ہے، گھر آلاں کوں اس ویلے پتہ لڳدا ہے، بزرگاں کوں اس ویلے پتہ لڳدا ہے کہ انہاں دا کوئی رولا ہئی۔ اڳے اے سوشل میڈیا کونی ہوندا، جتھاں کوئی مسئلہ بݨیا، بزرگاں دے نوٹس وچ ڳالھ آ ویندی ہے، بزرگ ٻہہ تھیندے ہن، اس دا کوئی فیصلہ کریندے ہن۔ اساں تاں ہݨ اے آکھسوں کہ یار، اس جوان کوں خود وی سوچݨا چاہیدا ہے کہ کہیں دے گھر دے اڳوں ونڄ کے تے اے کوئی دلیری نہیں۔ گو جتنے دشمن ہووے، میدان دے اتے جیڑھا نا فیصلے تھیندے رہندے ہن۔ کہیں دے گھراں دے اتے ونڄ کے میرا بھرا اے کم نہیں کریندا، اے کوئی مناسب کم نہیں۔ تے مہربانی کرو یار، جیڑھے علاقے دے دوست ہن، جیڑھے انہاں کوں ݙیہدے ٻیٹھن، جیڑھے انہاں کوں ڄاݨدن، انہاں دا حق بݨدا ہے کہ یار اس جوان کوں کنٹرول کرن، اس جوان کوں آکھن یار توں مہربانی کر، اتھائیں رک ونڄ۔ جیڑھا کلیم لشاری ہے، اوندی تے میں کوئی ویڈیو نہیں ݙٹھی۔ اے اس دا ٻہوں اچھا قدم ہئی کہ اس ایندے جواب وچ ویڈیو نہیں بݨائی۔ اے نہیں تاں ٻہوں سارا نقصان تھی ویا۔ اڳے یار وسیب دے وچ تھوڑے نقصان تھئے پن، تھوڑے جوان اس دنیا توں ٹر ڳئے، کتنے ٻچے جیڑھا نا یتیم تھی ڳئے، کتنیاں عورتاں بیوہ تھی ڳئین یار۔ چار ݙیہاڑاں دی زندگی، پچھے کوئی شے ہی کونی۔ ہݨ اے سچے جروار کوں ݙیکھ گھنو، کہیں لے سیف اللہ بھوکی کوں دھمکیاں ݙیندا ٻیٹھا ہوندا ہئی تے کہیں لے جناب عالی صابر مریڑی کوں تے کہیں لے کہیں کوں تے کہیں لے کہیں کوں۔ کݙے ڳئے؟ بالکل بھری جوانی دے وچ او قبر ہی ستا پئے۔ اے نقصان نہیں، اس نقصان دا کوئی ازالہ ہے؟ عرفان مریڑی لڳا ڳئے، اس نقصان دا کوئی ازالہ ہے؟ بصرہ مریڑی لڳا ڳئے، اس نقصان دا کوئی ازالہ ہے؟ شاکر خاک مرحوم لڳا ڳئے، کوئی دا ازالہ ہے؟ انہاں دے گھر آلاں کول پچھ کے ݙیکھو بھئی تہاݙے نال کے گزردی پئی ہے، انہاں دے حالات کیویں چلدے پئن۔ کہیں لے حبیب مریڑی بلوچستان وچ ٻیٹھا ہوندا ہے، کہیں لے کتھاں ٻیٹھا ہوندا ہے، کہیں لے کتھاں ٻیٹھا ہوندا ہے۔ یار، گھر توں ہی بے گھر تھی ویندے بندہ، پچھلے گھر توں ہی بے گھر تھی ویندے۔ اے دشمنیاں ٻہوں نقصان کریندیاں۔ اے جیڑھے ہݨ پہاڑ دے وچ پئن اکثر اے اشتہاری تھئے پئن، کجھ جان بچاوݨ واسطے تے کجھ تھاݨے کول بچݨ واسطے۔ یار، انج نہ کرو، مہربانی کرو۔ اڳے تھوڑے رولے پئے کھڑوتن یار، تھوڑیاں دشمنیاں چلدیاں ودیاں۔ اساں تاں کوشش ودے کریندے ہیں کہ یار، او دشمنیاں وی ختم تھیوݨیاں چاہیدیاں۔ کوئی صلح آلے پاسے آؤ یار، کوئی محبت آلے پاسے آؤ۔ کیݙا سوہݨا کہیں بزرگ جیڑھا نا آکھا ہے، ݙیرہ پھلاں دا سہرا۔ اے تاں پھلاں دا سہرا ہے یار، تساں اس پھلاں دے سہرے کوں کے کر ݙتا ہے؟ پورے دیرے غازی خان کوں تساں لوگاں لہو لہان کر ݙتا ہے۔ کیا ہݨ اساں اس کوں دیرہ پھلاں دا سہرا آکھ سڳدے ہیں؟ کتنے زخم ساݙے دیرہ غازی خان کوں مل ڳئن، کتنے نوجوان دنیا توں چلے ڳئن۔ مہربانی کرو یار، تے محبت دا پیغام ݙیو۔ تے سارے دوستاں کول میݙی ایہا اپیل ہے کہ جیڑھے انہاں کوں ڄاݨدے وے، او انہاں دا یار کوئی راضی نامے آلی لائن کرو، مزید نقصان نہ تھیوے، اس نقصان توں بچݨا چاہیدا ہے۔ اڳے تھوڑے نقصان تھئے پئن یار۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ دوستو، اے ویڈیو میں ݙٹھی ہے، تکلیف تھئی ہے، تہاݙے نال میں شیئر کیتا ہے۔ تے اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ تے اے جیہے جیڑھے سارے بھٹکے ہوئے جوان ہن، اللہ پاک انہاں کوں راہ راست تے گھناوے، انہاں کوں ہدایت دا رستہ ݙکھاوے۔ جیڑھے اس دشمنیاں دے وچ ٹر ڳئن، اللہ پاک انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اساں تمہارے سوہݨا بھرا ایہا دعا کر سڳدے ہیں۔ باقی تاں ساݙے ہݨ وس وچ کجھ کونی۔ اساں سوشل میڈیا دے اتے اپݨی آواز جیڑھا ہے نا لوکاں تک پہنچاوݨ دی کوشش کریندے ہیں کہ یار کجھ جیڑھا نا سارے، ہو سڳدا ہے ساݙی آواز کتھائیں پہنچے، ساݙی آواز دے نال کتھائیں کوئی معاملہ جیڑھا نا سدھا تھی ونڄے، اللہ پاک اس دا اجر ݙیوݨا ہے۔ یقین کرو، میݙے ذہن وچ میں ایہا چیز رکھ کے میں ویڈیو بݨیندا کہ اگر میݙے اس پیغام نال کوئی ہک بندے دی میں جان بچا گھناں نا، تے ایویں سمجھو پوری انسانیت دی جان بچ ڳئی ہے۔ میکوں اللہ پاک اس دا اجر ݙیوݨا ہے۔ میں اللہ پاک دی رضا واسطے، یقین کرو، ویڈیو بݨیندا تے نوجواناں کوں کوشش کریندا کہ میں انہاں کوں کجھ اچھیاں ڳالھیں ݙساں، کجھ انہاں کوں محبت دا پیغام ݙیواں، تے اے دشمنیاں دے وچ کجھ نہیں رکھی۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اے اڄ دی ویڈیو ہے۔ کل انشاءاللہ وت کہیں نویں ویڈیو دے نال حاضر تھیساں دوستاں دی خدمت دے وچ۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔